ويهي ويو نه، بيهه به ماڻهو ملهه ڏسن نه، بيهو ئي نه ته ماڻهو ملهه ڪٿان ڏسندا؟ ڏاڏي حاجي شيدي آ شيدي ۽ ننڍڙو ملاح ملاح آهي شاگرد هن جو رپيٽر شيدي جو شيدي هاء شيدي ۽ ملاح هاء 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 حاجي شيدي پراڻو ڀاء ابا شيدي هاڻ ڇڏي يا هڻي اها تنهنجي مرضي. هل ڀائي صاحب به شيدي آهي ڪٿان ٿو ڇڏي. هل ٻاڙي حاجي آ ٻاڙي حاجي شيدي آ. ڳوٺ کنيو ٿو هلي پيو. ماري ڇڏيس. والا بچايا ڇٽا حيدرآباد کان پهتو. ادا اهو حاڪم پوء جي ضلعي سنگلاج ۾ ٻٻر نه پر ٽن ۾ ڌڪ ڏيندا. واه فوجي جمشيد مڱريو جنهن مونکي هڪ سو روپيا انعام ڏنو. واه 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 سڪندر هالو پٽايو. اڙي تون ته اڳيان ٿورو پوئتي ٿي ڀلا. هر ماڻهو اهو 5000 رکيا مفتيء ۾. حد وڄيا سورو سجوڙا شاھ. حاجي تون ڳالهه ٻڌ تون ٻارن کي ڌڪ لڳي پيو ڏي. يا ڀلا ڪهڙي يار اتي ڌڪ معصوم کي. ادا معصوم با وڄي پئي اٿس يا. هي وڙهي پيو پر آء ڌڪ ڪنهن کي روڪي ٿو ڏيان. ڌڪ جو هتي ٽي چار ڪارن لاڙا اتر ڪونهي. ٻار کي ڌڪ ڏنو آهي. ها ڀلي ڌڪ ڪارن پنج ڌڪ ڪارن ڇهه به ڪارن هٿ ڀڄي آ سائين گلاب شاهه جا سائين گل ها سائين گلاب شاهه سائين گلاب شاهه راجا شھر سائين هٿ هڻ بسم الله ادا سائين ڀلو پهلوان آ ۽ هاڻي ٻيا ويهي رهو ته سائين جي ملهه ڪرايان قدر ڪيو مراد پوڻ جو هٿ ڀڄي آ سائين گلاب شاهه هڪڙو منٽ عاشق سائين جي ملهه تي ها سائين سائين گلاب شاهه راجا شھر مقابلو سخت آ قدر ڪيو مراد پوڻ جو.